حين ينطق العود يعجز الكلام عن أو اللسان عن الكلام. تحية صباحية لفيصل صالحي، فنان وعازف عود، مؤلف موسيقي. صباح الخير. صباح الخير. يعني فيصل صالحي هو مغترب مقيم بفرنسا. سيكون حديثنا ربما أكثر شيء بالدارجة، راح يكون ربما بشوي فرنسية، لأنه ربما بعامل السنوات وأنت مقيم بالخارج. فيصل صالحي، أنت أحببت الموسيقى، حبيت الموسيقى وتعلمتها بروحك، يعني ما قريتهاش كما يقولوا، ما درتش دراسات عليا في الموسيقى، لكن الممارسة اليومية يعني ليكزارسيس كوتيديان هو اللي خلاك تبدع في عزف العود ودمجها مع الموسيقى العالم، لا ميوزيك دو موند. وي سي كيما قلتي تعلمت نلعب وحدي في ساكن في فرنسا، بصح العود و لي سونوريتي تاع العود هما يفكروني بزاف في لونفونس تاعي في بلادي. دونك سي البيئه اللي عشتها. دونك سي بقى معاها ليان تري امبورطون سامبوليك مع الجزائر ومع وش كنتوا في الدار يعني تسمعوا؟ يعني العود، اغاني مشرقيه، ربما اغاني حتى احنا في الاندلس وحتى في الشعبي عندنا ايضا ريبرتوار كما قلت اصله من العود. كاين بزاف حوايج، وانا عندي خوالي كانوا يلعبوا بزاف لا ميوزيك، بصح لا ميوزيك اوروبيان. عندي خالتي تغني، خالتي وامي يغنيوا بزاف اغنيات تاع ورده الجزائريه، تاع ام كلثوم وتاع التاثر جاك من هنا يعني. كاين تحدث بالفرنسية مش مشكلة. Donc c'est beaucoup d'influences différentes, de sonorités différentes, beaucoup d'inspirations différentes. Et quand je suis arrivé en France, j'ai découvert encore d'autres musiques. J'ai découvert le flamenco, j'ai découvert le rock des années 90 parce que j'étais adolescent à cette époque. Ouais. Voilà, et c'est et le haut n'est pas étranger, enfin ça peut paraître. يعني هذا اللي ساعدك، سي سكي فوزا ايدي باش تطور ربما هذه الموسيقى، وما خليتش العود او عزفك يبقى ربما يعني بوصله واحده. سي ان فواياج، تمام. حتى المقطوعه اللي سمعناها الان سي ان فواياج من نوع لنوع اخر، الى نسافروا اون فواياج ا ترافير لا ميوزيك. C'est gentil, enfin, moi ce que j'essaye de... à chaque fois c'est beaucoup d'émotions que j'essaie de dégager à travers. Voilà. Et quand ça va d'un point à un autre, c'est que bon, s'il s'est passé quelque chose, c'est génial, ça veut dire que j'ai ربما الكثير بزاف نورمالمون ما يعجبهمش الحال، يقولوا العود لازم يبقى اللمسه الطربيه ديالو. انت نو دخلت ان بو الجاز في هذه الموسيقى في العود وحتى الموسيقى العالميه. كيفاش قدرت؟ هل مثلا اول عزف ليك هذا لو ميلونج اللي درتو، كيفاش شفت ردة فعل ربما المختصين في الموسيقى بلا ما نهضروا ربما على عامة الشعب؟ Moi j'étais très surpris parce que je m'attendais pas à avoir un accueil très chaleureux, pour être tout à fait honnête. Voilà. Et le premier concert que j'ai fait en Algérie, en Jazair, c'était Alger Jazz Meeting 2010 ou la 2009, je sais plus. كنت خايف بزاف parce que vraiment j'ai une grande appréhension. Mais les musiciens en général sont beaucoup plus ouverts d'esprit que ce qu'on imagine. Et au contraire, ils sont très demandeurs, très friands de choses nouvelles. Moi, je continue à travailler et autant que je peux pour progresser techniquement, pour apprendre des nouvelles choses. Et ça a été un vrai encouragement, l'accueil très chaleureux du public. T'as Alger et Constantine un peu plus tard. Très bien. فيصل صالحي، ربما الأغاني اللي فيها لي بارول ربما تنجح أكثر لأنه تلحق الموسيقى عندها جمهور خاص.
سي ان بوبليك سبيسيفيك، يعني ماشي سي با اوفيرت بور تو الموند. C'est مثلا كاين الاخوه لي تخيو جبران، كاين مارسيل، كاين ناصر شما، خليفة. كاين هادو داروا نقله في الموسيقى. وشنو هو لوبجيكتيف ديالك فيصل صالحي؟ Juste d'être sincère avec la musique. Et quand je suis sur scène, comme sur un plateau de télé, c'est d'être sincère toujours avec la musique. Et ça veut dire travailler beaucoup, et ça veut dire se rendre compte que cet instrument a 4000 ans d'histoire derrière lui. Et vous venez de citer quelques-uns des plus grands virtuoses qui le font connaître aujourd'hui à travers le monde. Et il y en a beaucoup d'autres, des Algériens notamment. Et donc voilà, venir monter sur scène avec cet instrument nécessite d'avoir beaucoup d'humilité. C'est ce que c'est. حقيقة لماذا ذكرت لو تريو جبران اللي كان لي الشرف أن استضفتهم من قبل في برنامجي، حتى ناصر شما، حتى يعني مارسيل، في من خلال حوارات هكذا قصيرة. عندك حقيقة لمسة مميزة، نتمنى لك كل التوفيق فيصل صالحي، وإن شاء الله نشوفوك في مهرجانات كبرى، لأنك أيضا شاركت في الانستيتو دو موند أغاب، وشاركت أيضا في العديد من ربما المهرجانات أو المناسبات التي تتطلب هذا النوع من الموسيقى. نقدروا تختم لنا ايضا بموسيقى، لانه انت حديثك موسيقى. ربما ما تقدرش تعبر حقيقه وش راك حاب تقول، لكن من خلال الموسيقى نفهم الكثير من الاشياء. ميرسي ميرسي. Tu veux que je joue quelque chose encore? Non, c'est bon, c'est fini. C'est à vous? Non, non, non. Jouez. ديرنا مقتطع. اورينتال، ديرنا حبسه اورينتال. ميرسي بوكو فيصل صالحي. العود ربما لمسته في فرنسا هي اللي تخلي الانبهار بالثقافه الاخرى. لا سبيسيفيسيتي تاع العود اون فرانس ربما تخلي ليترونجي impressionné par cet instrument. Je crois qu'il impressionne au-delà des étrangers, parce que c'est des sonorités qui ne sont communes à aucun autre instrument. Je sais pas, moi je trouve que c'est vraiment un instrument qui est extraordinaire, qui a des possibilités infinies. Et شكرا. يجني كل فعلا شكرا. اذا فيصل صالحي فنان عازف عود ومؤلف موسيقي. اذا مشاهدينا اكيد استمتعتم بهذا العزف الجميل للفنان فيصل صالحي. بعد الفاصل